اوهو راجا پٽ بابا اچي ويو زبردست زبردست ڇا ٿيو؟ راجا ماني کاڌي نه؟ ڪون کاڌو ماني؟ بابا پوء ماني کا نه. اڙي مون توکي گهڻا چڪر چيو آهي جڏهن ماڻهو ڪنهن سان فون تي ڳالهائي ته ان جي وچ ۾ نه ڳالهائيندو ڪر. راجا ڪنهن سان تون ڳالهائين پيو اهي دوکي باز اٿئي توکي دوکو ڏيندا. اڙي بند ڪر پنهنجي بڪواس. هي منهنجي زندگي آهي زندگي. اوهان ته ٻه ٽي ڏينهن رهي پوء هليا ويندا مٿي دنيا ۾ مون کي هن سان گڏ رهڻو آهي پنهنجي ڪم جي ڪر هاڻ منهنجي فون جي اچڻ جي دوران ڪڏهن وچ ۾ نه ڳالهائجي. منهنجا پئسا ڏي گهمندو وڃي وٺان. منهنجي لاء ماني ڪونه کڻي آيو؟ نوڪر سمجهو نه جا. ماني پنهنجي پاڻي اچي کائجي رات جو. پيسا ڏي گوندي جلدي ڪر. مزوري ملي آ. ها مونکي خبر آهي مزوري ملي آ. گهر جو سامان به وٺي ڏي. 500 مان ڇا ٿيندو گهر جو سامان آئون کڻندو ڇا ٿيندو. 2-3 روپيا کيسي ۾ رکيو باقي مڙئي 500 روپيا ڪڍي ڏيندو آهين. تنهنجي يڪي مزوري اها ملي آ. مونکي خبر آهي مونکي خبر آهي يڪي مزوري اها ملي آهي. پر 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 مون ته توکي سڀ ڪجهه وٺي ڏنو. توسان هيتري محبت سچائي. راجا تون ڇا ڪري رهيو آهين؟ ڪهڙو راجا؟ ڇو مون تي اهو تو نالو رکيو راجا؟ صرف نالي جو راجا آهيان باقي ڪجهه به ناهي. تنهنجي مزوري جي وجه سان مون کي ماڻهو ڇڏي ويا وڃن اڄ. هي مون کي منهنجو جيون جو ساٿي ڇڏي ڏنو ائين چئي ڪري ته تنهنجو پيء مزور آهي پٿر کڻندو آهي. هليو وڃ هتان. راجا تون ائين نه ڪر. هليو وڃ. هليو وڃ. راجا تون ڇڏي نه ڇو. هي ماڻهو توکي باز آهن توکي مون اڳ ۾ به چيو هو. تون منهنجي پيڙهي جو سهارو آهين راجا. اري اچو پاڙي وارا اري منهنجي پٽ گهڻا چار ٿيا اري اچو اري منهنجي پٽ گهڻا چار ٿيا اري منهنجي پٽ گهڻا چار ٿيا. ته واقعي ۾ مري ويو. هي منهنجي راجا پٽ جو فوٽو آهي. منهنجو ڊاڪٽر منهنجو پٽ آهي. ها ها منهنجو پٽ راجا ڊاڪٽر آهي. ها راجا هو ويٺو آهي. راجا منهنجو پٽ هو ويٺو آهي. راجا راجا پٽ. اي چاچا راجا ڪونهي آئون رمو آهيان. تنهنجي ته پٽ کي مرندي ڪي ڏينهن ٿي ويا آهن. منهنجو پٽ مئو ڪونهي، منهنجو پٽ اسڪول ويو آهي. اهڙي منوسگيري ڳالهيون نه ڪر. ها منهنجو پٽ اسڪول ويو آهي، پڙهڻ ويو آهي. منهنجو پٽ ڊاڪٽر ٿيندو. ويهه دادا ويهه دادا ويهه. ويهه ويهه ويهه. چاچا ڪجهه نه ڪر. چاچا اهڙي پٽن کان ته پوء ائين ئي صحيح. آئون توکي وٺي ٿو هلان منهنجي پٽ لاء. من ڪو هن کي هدايت ڏي، هن کي رحم اچي وڃي جو. چاچا اچ. منهنجو پٽ ڊاڪٽر آهي ڇا؟ ڇا هوا شيء سودائيندو آهي؟ منهنجو پيء اچي پيو. اڙي هن کي ڏس پٽ هن کي ڏس. تنهنجو پٽ نئون جوان تو وانگر نشا ڪري ڪري مري ويو هليو. هن کي ڏس تون. پنهنجي زندگي تباهه نه ڪر. بابا آئون ته ڪنهن جو نقصان ڪونه ٿو ڪريان. آئون پنهنجا پئسا ڀري ٿو پيان نه، ڪيڏو نقصان ٿو ڪو ٿو ڪريان نه. ڇا نقصان نٿو ڪرين؟ اڙي هن نشي منهنجو پٽ ماري ڇڏيو. اڙي هي نقصان نه آهي ته ڇا آهي؟ اڙي هي يزيدي نشو آهي يزيدي. اڙي جنهن ۾ نشي ۾ ساڃاهه نه آهي، ماء کي زال چئي ۽ زال کي ماء چئي. اڙي يزيدي پل آهي، يزيدي نشو آهي. چاچا توسان واعدو ٿو ڪريان اڄ ڏينهن کان وٺي هي آئون شيون ڪون پيئندوس توسان واعدو ٿو ڪريان چاچا.